السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أصحابي الدنيا دا في هذا بالبعك جوكتين سورة الوعدة وحيد اللي يحي رمضان كريم ما شاء الله ما انتم حيدي ودا مقلق الوحيس أبدا ساين تروكو سواركتين علان كوك سابسيني حي علان رمضان يا مدام أكو جرن بشي بركي سنة دي رمضان كا لا يفل دي دي قرقي دا إنو فجيو بشي مكاسو سبرتي دحدو حاو سبب حسن دونا تشتش يا مركا تشتش سبب حسنو dan waxay ku soo bixi doontaa si aad iyo aad u qurux badan adiga marka doqada iska leh tushtushta saku buuxsanaysid xariiq xariiq aad ugu buuxsan karto ulu ulaya adiga hadba jaska saka adiga heshid an saana ka helay ina isku doq ina laga yaaba ina isku doq naxna waa laga yaaba aqeeran marka soo sumis tushtushta ay ku soo dhamaato bisha kale waxa ku soo dhajin doonaa bisha kale waxa ugu dhajin doonaa saarki doontiin hadba geesa ka bilaawna gees kale ne وقرن زتوش مكا دمين أركي دونتين إذا نحسي كسو بحدا دان محاس مينا نقيب تليح قبل لابينا قيب تليح مركا قبل لابينا ساسا أول لابينا ثا دان حالا حسايسك أكير بتدا دي عبرك إنو كوي نادر توبيني سيني ساد إنو كوي راد عربتين ويرس مشقادة وكبدلينا وحقو بدلينا وروري إسكو دقدقن إلا كا مركا وزدون دون تايا مركا هادي حق متسيعي دوايا دان مركا إسكو دقدوي سيد إلا كو حقمايان وحو نقنايا waxay isku faarfaar laakiin marka dhaqdu xog soo baxayaa qurux ya dan ninka kala u soo dhajinaysa wax ku soo bixinana idi labada bil isku dhigan hadba kaasa already labada bil gabadha badan xariisi li isugu dhajiya ma fahansanin idan sasa li isugu dhajiya labada bil marka labada bil sasa isugu dhajisid dan maxaa sameynaysa ururigi isla nashqadii aa ku soo buuxinaysa waa inay isku ekaadaan ay kala jaan afarta gees waa inay kala jaan ka dhigin bish isku ekaysi iyada gabigeed jabkeedii jabkeeda kale inta kaloo dhexda ku jirtana wayna isku ekaataa markaas way isu soo saarayaan labada ilaaniya wayna isku nashqadahadaan waxaadii kala jaanjaaniyiin isu soo saarayaan laakiin wax walbo is wataa wayna isku ekaadaan dan meesha suxaa sameynaysaa uu ku celcelinaysa cilaan marku waxaad caati yahay ma qurxano mar badanna waa idin sheega anaag markaa sameysid meesha kale wayna sas ugu celisaa si uu soo baxo wax muuqda qurux badan oo naqda dan meesha iskal maxaa sameynaysa sagsag oo wax ku soo laabaysa ma camale meesha flower sagsada adigeen waa iska bedeli kartaa flower badan oo aad soo sameeyay youtube channelkii ku jiro hadda aad taqaanidoo ba taqaana waa ka bedelan kartaa dan hadda aqoonina meesha waa ka soo daawan kartaa flowers badan dan flower ka sameysana waxaa sameyn doonaa korka waxaa ugu buuxin doonaa dhibco dhibco arinta markaa warqada calshan bacda markaa saan oo kale ugu soo buuxiso mar walbo inaa afka ka tirtaaya dan siyada ay soo tiraya camal hada flowers kale oo kale markaa saan buu buuxisaa sina waa iska flower yar sama markaa soo buuxiso kale inaa soo tirtaa bacda mar walba hadaadan tirin way ka qaldeysa ina dabka dhibco dhibco buuxina inaa tiray ahayd hada kan kale saan miig weyna lahayn ya mar walba markaa wax buuxisid ama caleen ku sameysid waa inaa iska tirtaa din soo caleenta kugu qurux badnaato hadda ilowdid imaa waa inuu flowerka kaa xumaado xididka saa ujeediin nashqad kal oo ramadaana waxaa marsaday ramadaanka biri waaye markii la dhahaay mase biri dambo adii labo maalin mase hal maalin camal ka dhimineeda marsaday mana isoo doobinaya waxaana kaheloo marsaday waxaadanne waa iga dhaqmay kanaa soo marsaday muqaalka muqaalkii ka horeeya daawanayseen ahal maalin laysla duubay kan أخيرا وكان دن محزمين دونا فانوس تيريست يا فانوس تدارت اسكو زور ديجي كرتا هدارت نوا كلا ففجين كرتا دوقا دا اسكاله مر لبنا دوقا دا اسكال مر كوريا حاو باهانا هاي انا وحكا ببادشت كا عني سمي هدا سمي ويس انا وحكا بدلي كرتد يا دن مركا وحكا بحكا بدن اكا ببادشت وحاو كلا ديزاينو كوان كا قرح بدن عن لئي معانيسا مركا مهندس كان وحالة غرام مرلو إنه أسوح لي هلي ماذية أخيرا بعد عمر كان سو صار دونا كان حيدك تا سو صار دونا حيدك تنا قف كي أجرني نحب فضت أكبر إن كرتني إن شاء الله هذا دوني سين نسو جديد حب فضت يا كبر أقرا إحنا حيدك تا نقعدك تكو قر هاي سكول كسو مرة كل حيدك تا فضت هاي هو يقانين سمح لكن مرك هذا نجرنينه hab kan ka fudo in ku tusin doona insha Allah wiin soo sheegi doona xagga maxasmi doonta dib cadib oo aku buuxsaneysa marka xagga dib aku buuxisid adeertana iska deyn kartaa jayska ada iska leh
أكرم حسمي دبع كبوحية بسم الله دبع كبوحين دو سوسو كسو بحدونا هاد المحنو دمان فرفرها لكن قيب تان كلا وحا كبوحين دونا ديزاين كلا موجود من حكتة بحا أصوان قدي كنا إلا قرح بنا إنا وحكا سكو درسادو مركا هذي قدار تو أسك دين كرتا جاسك دا أسك ليا مروب جاسك دا أسك لنكا كلينا نوح بذن فايدي داو بحنا بعدين كعانتنا حريق حريق قيو تقاني زوما حريق حريق قاسو سمينيسا دن نقول دارك سبح نسا حيدك تاكو دجنيسا مركا حيدك تسوك دجسيت برهو دن هلكا نشخد واكري كرتا واكل ببدري كرتا هادنا جاسك هذا اسكالي دي بعد بعد تشو بوحنينا فراح مركا هذا وح وحان كو سابسن ومبا مردونا بشي حيدك تي قلو قوليه وح اسكو سكو ايقيك معنا و رمضان كو شبهيو حكا دوان مرين دونا تانا حا سمين دونا وشي مسمسك عمل لهيد وكالا غاقاما مركا سيكا لغاقا بيسيد وقرح بدنا نيسا ماشا سوحا لوغا بحنا انا قليو قول لحدا دي بعقودة لكن وقصو الله من دونا مركا مقال كرمية حا اركايا ميشي وبرنانيا دان وحي يقول قرح بدنا نيسا ان اقليو وشي لبعد لحدا كودتي حاجة بلو كسميني بشان حسمين دونا أخيرا قبي هانت بابو حين دونا جزك هذا إسكال حدانا هذا تكون أكيد ذكرتا مرور بان دبيع دوات ترايا عيد جيري سامش سكو سميستي دانا هذانا لنك أسكالنا بيل يحيديك باك سميسون دونا وقيب تكورا أوجيدين دونا دبع لبي هزوب قل قريي دانا ميشان عنجير أمبكو بحسد مركا أسد حيديك ما هاتن حيديك ليه ما هو ديسايا أخيراً مركا حسمين دونا ميشاس حيديك عدا كسوسي سنايا عدل لنكا كالي بشيبا عدا كسوسي سنايا موينين اي وعاتين اي مركا آمقان ها أركيسين معنا ها وحسو تروي بعد أفكيديا ذن ميشاس حيديك كلاسو قليجي مركا حيديك تكلسا وسو قلسيت لبع لبع سو سميزيت وكهزا قعانت محيوك سبح ذاي أرق لوانا فرا ديمان وحكولنا موقال كادا انتا ينا لسو قارت وما هسن تحاي موقال كيني نو شير قري وحكولنا سيدو كلي يوتيوب كينا بوقو فيسبوك كينا سبسكرايب نو سار يا ودير قلينا نقو إن شاء الله نقل واسود دالينا هذا مر من بحرات يوريسين يا إن شاء الله أنا واسود ذا لا مش اسمها سمين دون عبيل يحديك يوريك أنت نشخدك كون أسوق إنك بعدين تشتش تشتش وحلوك سوق هي قروح حك سوق بحين دون قروح أسنة دلنا مك قروح هذا سوق بحر كيسين كسا فرصة أول ما نسول كنه أسنة حل بيل وب ألو سوسينا وبيل وين دلنا حديك تبارين حين لك سينا يا إذنه مركوسين مرنا دوشاك سار لحدا نوحاك لي دونا ليوي مشان نطولش توشاك بوحيي وهذه يدوقا كتار تقيب طاهم وصد موجودة سول كوس بل يحدك الوكس ميسان كرتا لكي أنو ميشان أقول عفتو حديدنا مقال كنا إلا سيدير هذي مقال كان إسبيت كيس زائد مؤبادين إسبيت لفحمي كرايدين ساري لحدا سليب عسار دونا مركز هميشة سنة مركز هساسك تسأو بحسدي هذي بلي يحيدك وكو بادلا انكرتا جايسك هذا اسكالي ما انتو جايسك هذا اسكالي انك اقبح لكن وحسس اولي يحي نوح بادشين بلو باي هذن بدين سوسو كسو بحي مشاهد ما من حدايا دين شيغي مركز ها ليبي عدا مقالك وكنا سنو كسو بحي وما سنتين قبريك قاليا يوتيوب كان سبسكرايب نوصار بيتكين فلوس ودا إن شاء الله وحينا بلنا مقال كاني مقال كحيقة. السلام عليكم ورحمة الله وبركاته.